السلام علیکم شرف منداک، اسہ پین مسئلہ سے تو نما مون اٹ بننگ خواہسٹہ۔ قصہ دادے کہ سول انتظامیہ منہ دے مست تندور مافیا نا خلاف ایکشن ہلنگ ءِ شروع کرے۔ تو دا تینا ارغ نا وزن ءِ کم اور پیسہ غاتے ہمو وڑ ہلنگ خواہسرہ تو حکومت اوفتا خلاف ایکشن ہلک۔ ننا بدقسمتی دادے کہ ننا کمشنر، ڈپٹی کمشنر پیشن نا صوبہ غاتیان تعلقداری تخرہ، اوتے اسکان دا خبر اف کہ نان اور چپاتی نا فرق انت ءِ، اونا قیمت ءِ امر تعین کروئی ءِ۔ چھانہ، دنکہ نن براہوئی ٹی چھانہ پانہ تہ، اور چھانہ نا وزن کہ ارے 320 گرام مرے، بسنگ آن پد کہ ارے دا 280 گرام اسکا بریک۔ او تو گڑا ٹھیک ءِ، مطلب او گڑا 50 روپیہ وارہ کیک۔ اگہ اوڑان شیف بس، دانا مطلب ءِ تندور والاک ننتون جوانی کننگ ٹی افس، او تینا من مانی ءِ کننگ ٹی ءُ۔ اوک حکومت نا ہیت ءِ ہلتو، دادے تقریباً 10 دے اسکان تندور آک بند مسر، کس کہیتو۔ ننے صرف دا کروئی ءِ کہ انتظامیہ تون کمک کین اور تندور والا تیا اسہ ارا شرائط اس منفن۔ اولیکو شرط دادے کہ او ارغ ءِ تول کریر، بسنگ آن پد تول کیر ننے ایتر تہ۔ اگہ دا 280 گرام مس گڑا ٹھیک ءِ۔ ایلو سنگل انگا ارغ بسنگ اسہ پورا کوئٹہ ٹی بند مس۔ کنا پاننگ نا مقصد اوور آل بلوچستان ءِ، ولے کوئٹہ کہ ارے ننا کیپٹل سٹی ءِ، داڑے کمشنر، ڈپٹی کمشنر، وزیر اعلیٰ، سول انتظامیہ، نگران حکومت کل ہنداڑے اوار۔ تو ننے بایدے کہ نن دا گام ءِ ہرفسہ تندور والا تے تنبیہ کین کہ نم تینا ارغ نا وزن ءِ برابر کبو۔ انتئے پیسہ نی ننے آن پورا ہلیسہ، 50 روپئی ہلنگ ٹی اس۔ اولیکو دادے کہ حکومت بایدے کہ سنگل انگا ارغ نا قیمت ءِ تخفے تو تہ تقریباً 25 روپئی۔ تو ولدا ڈبل نی بایدے کہ سنگل انگا، ڈبل انگا ارغ ءِ اسل بند کرک، سنگل ارغ مخلوق ءِ۔ بھاز مہربانی۔